солҳои 90 вақте ки наҳзати исломии Тоҷикистон ва як гурӯҳ одамон гуфтанд ки дар ҷанозаотон хайрот натиеду, он чӣ ном доштам, иртиш натиеду, масалан касоне ки камбағаланд 7 накунед, ними миллата куштанд барои чӣ? Гуфтанд ино ваҳҳобиянд, ино аз хайри худои мардумо манъ карда истоданд. مثلا وهابی میگفتن نشانهای وهابی چیه در تاجیکستان؟ خیرات منع میکند، ارتشا منع کرده ایستاده است و چندین تهمت دیگر را زدن. بعد 20 سال خود حکومت به همین نتیجه رسید که همون فکر بد نبوده است. برای نیکی مردم گفته بودن همون وقت. همین استفاده کردند ولی یک کمی دغل‌تر، یک کمی نادرست. به جای قانون قبول کردن از نگاه شخصی من در اون صحبت پارلمان گفته بودم باید که مردم رو دامله ها از منبر مسجد، معلمان تبلیغات کردن در کار، فهماندن در کار که اسلام واقعی چی را میگه. چون به من کردن